تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا بسیمہ ءِ رپورٹر ریاض بلوچ ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ریاض۔ جی، وہد بی کہ بیسیمہ آپ ءِ کمی ءِ سامنا بئیگ ءَ مخلوق ءَ را، اور بیسیمہ آپ ءِ سپلائی محکمہ پی ایچ ای ءَ دئیگی ایں۔ محکمہ ءِ پیپانی پرشت و پروش اور کونیں لین ءِ وجہ چہ آپ ءِ مخلوق ءَ را ضرورت پورا بوگ ءَ نہ ایں۔ جی۔ اور پیپانی پرشت و پروش ءَ چہ بازیں انچیں لوگ ہستن کہ آپ بالکل سر ہم نہ بی اور مخلوق وتی ضرورت ءِ واسطہ آپ شہ کشاری بوراں چہ آرگ ءَ ایں، دور دور ءَ چہ گونڈو اور زالبول سر ءِ سرا و دستی ریڑیاں سرا آرگ ءَ ایں۔ جی۔ جی، ریاض، مارا اے ہم بگوش کہ آپ ءِ بحران کدی ودی بوتا؟ سر، اے تقریباً 15، 20 رو بی کہ آپ ءِ بحران سک باز چی بوتا اور بیسیمہ ءِ دمگ است چوٹ، شہ بیسیمہ چہ تقریباً 2 کلومیٹر بی، آئرا پیسر ہفتہ ءِ سرا یک روچ آپ دئیگ بوتا کہ آپ دا ٹو ٹو مہلوک ءِ ٹینکی ءَ۔ جی۔ لیکن مہلوک ہمے گوشگ ایں کہ مارا بالکل آپ رسگ ءَ نہ اور مئے درا ٹینکی ہشک بوتگ۔ جی۔ او مارا اے ہم بگوش کہ مردم کجا کجا چہ آپ آرگ ءَ لاچاراں؟ سر، اے مختلف جاگہاں چہ مہلوک آپ کاری، چیا کہ ادا نزدیک ءَ کشاری ٹیوب ویل ہستاں، ہمایاں چہ بور آپ کارنت سر۔ جی۔ باز باز منتوار۔ آئی گوشگ انت کہ مردم دور دراج ءَ چہ آپ آرگ ءَ لاچار انت۔ محکمہ غفلت ءَ چہ آپ ءِ بحران گیش بوتا۔ آپ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک دیر دراجیں دمگاں چہ ریڑی سرا آپ آرگ ءَ لاچار انت۔